سک برز بی نا۔ اے کلات زرگل ءَ گنا۔ من پیرک گوشت کہ ما روچی کورا آرتیں تو لین بی۔ ہما رندا ما شما شمبو شتیں پہ دوزی چیا نہ؟ انچیں چاتی بلائیں ہست ات۔ اڑے شما کی ہستی؟ پارسی گپ نزانے، گپ مکن۔ نو اے دوئیں ڈامپان بچہ حیرانہ۔ آوڑے۔ شمبل کمبا چونے تیپی جتے تو۔ من تر پیسر اے جان یار ترا ہمیں۔ واللہ من تر چتی محلگان جایا بس۔ چہ تو تیپ ٹگلی انت؟ ترا یہ جوستی کنوں دلام یار۔ تو تی محلگان چطور کنے؟ من رو زاہدان وت کیا؟ من بلے زانوں وتی دلا شما پٹگی چہ سعودیا۔ نامرد، مارا نبرے گوں؟ یعنی من زاہدان شمارا کجا ببروں؟ شما دوینان من زاہدان کجا بروں؟ تو من بگو۔ شمبل نا، تو نزانے؟ نوکی سانگتی دار گیج مار پبے شمشیتے۔ واللہ۔ مزار جان، چون نہ، ہر سنگتی وتی جاہا۔ من کیا ریں زاہدان یاں بسوہ جاہ برے، چیو پکاریں بیارو۔ منی واسطہ اوت کلونی بیار گوئی۔ منی واسطہ زان چی بیار؟ اوت کلونی، اوت کلون۔ زان منی واسطہ چی بیار؟ چئی لے لڑکوں چیا؟ ریش سا۔ چمی ریش بروت سا، چمشکو پہ ما یکی بیار نا۔ واشن پارٹی، من روں کیا منی انتظاریں، روں زوتر۔ زاہدان کاریو نیست دگہ؟ واش، واش۔ شہر۔ شمبل جان، سنبال یکن۔ شمبل جان۔ واش ندرو۔ بلاہی شمبل واللہ۔ گندے روز زاہدان۔ بارے کدی ماشی وڑا بیں۔ گوشو ماسٹر کیا؟ سوٹ بوٹ ہے۔ کجا؟ ایران شہری بابا، ایران شہر۔ برنامہ مہر ہنکین از شمبل لوٹتا۔ مہر ہنکین؟ شمبل؟ اللہ جان تی قدرتاں۔ چیے چیے نہ کہ اللہ جان نہ۔ ہاں، واجہ ساسان زنگ جتا لوٹتی۔ ہاں، چو بگو۔ سلام علیک۔ سلام۔ جوڑ واجہ، جوڑ یار جان، چال ہے؟ واہ، وڑے شمبل۔ یہ چی تیپی؟ زاہدان روگیں، لندن او نہ روگیں۔ زاہدان ہم لندن نہیں۔ ارے یک روچی ما تیپی جتے شما مار نیلی۔ پہلی خبرانه۔ شر ہیں۔ بلے تو گورو وت کیپ توکا یا جوڑی گود بلوچی بزورتیں گوں۔ زورتگوں یا جوڑی ہوں وریں۔ شر ہیں، بریں۔ خیر واجہ بریں گڑا بیواد نہ۔ بریں نو بیا۔ گڑا پہ ما موندری کی بیار گوں۔ گڑا من لندن رو۔ اجازت۔ سلام علیکم۔ سلام۔ سلام، سلام۔ خوبی؟ کمکی چیزی؟ سلام آقا نادری۔ جوڑے؟ سلامت۔ مہمان آتا، مہمان آتا، یک ساعتی بی منتظریں۔ مردم آب چاش کتا۔ سر ساعتی تی ہو۔ ہاں، نہ، ساعت واجہ۔ سلام علیکم۔ سلام علیکم۔ او، سلام علیکم۔ واجہ ساسان جان۔ جان چطور؟ وش جوڑ، شکر الحمدللہ۔ زرنگ تو وش سلامتی واجہ۔ جوڑ ہے، جوڑ ہے۔ او، شان بیحال۔ سلام علیکم کتے۔ واجہ ساسان، ای اروپایی تیپی جتے، ای مرد آتا برنامہ بلوچی۔ چی بگوش؟ شی چی ڈیل ڈول تو یاد ہے؟ دگہ واجہ ساسان بچا، ای تیپ دگہ ایرازی نیست۔ چرے شوق شوق۔ بلوچی۔ ہاں؟ تر اود مردمان گو چون کا جاہ یارا۔ تو ہما پوچان وتی گوار کتی نا بیاہتین بہتر ات۔ ترا گود گون ہر چی گوشت، یا گوشتی چه ساسان مئے، من ما گوشیش مئے، بر من نگرم۔ اپا من گزارشان بلوچی ہم، اپا بیان۔ در کشانا؟ آئی در کتے گوش۔ در کن، در کن بابا۔ ترا پوچ گونه یا نه؟ ہاں، آیا جوڑی پوچ من گون۔ ده، ده، برو بدلش کن بیا۔ مہراں کہ مئی بلوچی گپ و گالاں، رسم و دودانی دوار و مئی حیالاں۔ مچکدہ کشت و کشاراں بزگرانی، مہراں کہ مئی کلات و ملک و مالاں۔ اڑے آمین، نگبہت مرد، ما تی مہمان ء، برو چاہ چیزے بیار۔ چاہ ورے اچھا۔ واجہ ببخشید۔ بیا، بیا، بیا۔ شمبل پیر کسیرا انچو مردم نیاد کا ہے رے؟ واڑ شمبل۔ چار، یوٹیوب۔ بلے، بلے۔ منتوار مزار جان۔ نو تو واجہ نوٹو مارا کوشت جوز پورسان کہ می سلام واجہ ساسان برسے۔ علیک سلام، بلے نوٹو اب کہیں؟ نوٹو اب ہم پیرز آبادی بچکان می سنگتش می برنامہ چارتہ دوستی بوتگ۔ شاباش۔ ایشی نام نوٹو پہ نہ چونکا این مردمان گوشان تی نوٹو۔ ایشی قصہ یے داری۔ شاباش۔ باش، باش۔ تلفن تو خاموش نشم جان، ہاں۔ تلفن تو خاموش کن۔ ہاں، شر گوشی۔ تلفن خاموش کن، پتی سنگتان زنگ جنے داں۔ مچکدہ کشت و کشاراں بزگرانی۔ مہراں کہ مئی کلات و ملک و مالاں۔ شمبل ایں۔ شمبل گندہ مردے۔ ہاتونیں گرانا زواریں ہانلانی۔ من پہ بزی۔ مہماناں بدے۔ دیما کانگو۔ عزتمندیں برات و گوہاران، منتواروں چہ شمئے ہمراہی و ہمدیوانیا کہ مہر ہنکین برنامہ ءَ سیل کنگیت۔ مروچیگیں برنامہ یک جوانیں رہبندے داریتیں، عزیزیں مہمانی داریں چہ شہرستان سرباز پیرزآباد، یک ورنائے، یک جوانے پرتوکلین و کوشست کنوک و تلاش کنوکیں کہ مہ کمکیں وہدی راہیا کہ مردم 100 سال بادیں گام ایر بکن، اے واجہ، اے ورنا یکیں شپا کپتگ و پہ اے جاگاہا سر بوتہ۔ ہنون من دزبندی کناں چہ اے عزیزیں مہمان کہ وتی پجارا بگوشیت و گوشم برات و گوہاراں کہ ہستیت، سلام و حالشونی پیش بکن۔ سلام علیکم، باز وش آہت واجہ۔ سلام واجہ ساسان، منم سلام جی۔ سلام عرض کنوں پہ گندوک و گوشداروکاں ای برنامہ و سلام خاصیں دزبستگیں بہ ناکو باران و لوگ مردمانی عرض کنوں۔ ناکو باران کئے کہ تو اینکہ دوست دارے کہ دزبستگیں سلام؟ او، شر۔ کنج۔ حقیقت ناکو باران و قصہ ہستے۔ حالا اگہ خدا قسمت کو ما ناکو باران شاں، گڑا ترکی تر گوشوں۔ تو وتی نام و فامیل ہم بگوشتے ما تر۔ من واجہ شنبہ روزکار چہ پیرزآباد، شہرستان سرباز، راسک آتکگوں شمی مہمانوں۔ زحمت، کوشست باز تو انجام داتہ۔ دوستان و عزیزان، زانید کہ ہر برنامہ کہ گزارش شنگ و تالان بیتیں، یک گزارش گیشتر نتونیں ما شنگ بکنیں، بلے واجہ شنبہ کوشست و تلاشان، آئی ای میل و واہگ پہ گزارشگری طوری بوتہ کہ ہر روچ پنچ دانہ گزارش پہ رادونا دیم داتہ۔ یعنی اگہ ما 5 سال ہم گزارشانا شنگ و تالان بکنیں، ہنگہ زیات بیتیں۔ خدا یکے عزت بدن چشے داں۔ واجہ شمبے جان، تو مارا بگوش کہ اے کار تو انجام داتگن، دل سرد نبوتگہ، دل سیاہ نبوتگہ پہ کارا؟ واجہ ساسا، یک چیزی شمارا بگوشوں، دل سردی من ہچ نزان چیے۔ من شپ رو بگوشتیں کہ تو اے گزارشان بگر، من گزارشان گپتگ ات۔ من علاقہ دارم پہ اے گزارشان، من عاشق اے کارم، گزارشگری۔ بلے ہب دل سیاہ ہم بوتوں کمکے۔ او جاہ کہ شمبل آ پیسریگیں مردم نہ انت۔ نشتن و پایہتنی ہم بدل بوتہ۔ واجہ ساسان، جی۔ من ہنچیں مردمے بوتگوں، من دل سردی نزانتہ۔ شاباش۔ دمت نبرتہ۔ دمون برتہ، دم برگ نہ، بل چو ہکل ہکل مردم من کتہ، مانش ہے نیارتہ من۔ ہر جا من رپتوں گزارشی بگروں، واجہ منش ہے مان نیارتہ، بلکہ من ہے ہبرش گوش نکتہ۔ من او پیرزآباد مردمان زاناں، حالا چارگ من ہم ملکیاں، من شا شمبل، اے دوستی۔ ہاں، او دا۔ ہاں، من بلے۔ ماد، من ملک مردمان، من شمبل کناں۔ بلے، دوستان۔ نو شمبل واجہ گزارشگری واک کنت۔ منش بلکہ یلا تیلا ہم کرتہ۔ جی۔ بلے من دم نبرتہ، واجہ من علاقمند بوتگوں۔ من یاد انت اولی گزارشی کہ تو دیم the چہ یک دانش آموزی ات کہ پہتئیں دانش آموزی ات، ہما دبیرستان نمونہ دانش آموزی ات۔ جی ہاں۔ وت ہمشا من وت کار شروع کو۔ دل سیاہ بوتوں، گرپت و گیر بوتوں، ہچ کہ من مان نیا، بلے ہو، دگہ الان ہم موفق ہوں، الان چندین گزار، بلے یہ پہلی باید بلوٹوں شہ شما۔ من شما را باز دل سیاہ کتہ۔ روچی بلکہ 20 رند من پہ شما زنگ جتہ۔ من پہل کنی دا پاک چارن تو گوش کنن، ہمے دا من شہ شما پہلی لوٹوں واجہ ساسان۔ یکی من بگوشی کہ شی گزارشگری بوتہ۔ صدای من رادیو پرش بی۔ ناکو گوہرام، تو لوٹے شمبل تی گزارش بگری، بلے شمبل تی گزارش نگیپت۔ گوہرام، منا تئی یکیں عادت دوست نبی۔ تو ہمیشہ سوب دنبا ئے، تو ہمیشہ وتی فکرا ئے۔ اشی ءَ گوشن مدیریت۔ مروچی کہ تو ادان گوں ما ہور و ہمراہ ئے، تو چہ رادون ہما حساب صدای گزارشگراں گچین کنگ بوتگ ئے۔ تو باریں ہنچیں تود و گمانے کت، ہنچیں وابے دیستگ ات کہ یک روچے بیائے ادان بنندئے؟ من اگہ راستی وتی گپ ءَ بجنوں، من ہچ بر چین تودے نبرتہ کہ یا برے پہ گزارشگری ءَ من ادا لوٹگ بون، مہر ہنکین ءَ ہبر بکنوں، اول ببوں۔ من وتی کار کتہ، من گزارش گپتہ و راہ داتہ پہ شما، حقیقتیں ہبر۔ جوانیں گپے۔ بارے بگوش کہ چہ کسانی ترا شاباش کتگن پہ اے کار، کئے گوں تو ہمکاری و ہمکوپگی کتہ؟ من ادا چہ درست وتی مردمان، چہ درست مردمان پیرزآبادی کہ ای برنامہ چارن، من تشکر کنم۔ بلے سنگتانی بوتگن، واجہ من سنگتی بوتہ، دودا بوتہ، نامی مزار، نوحٹوپ، شان من کمک کتہ، شان لوٹتہ۔ من یک براتی ہے کہ ادا نامی بگرو، شاہی جان منی کمک کتہ، یک گوانکے پہ منی گپتہ کہ من ہمی توارکان ہنے ہمشی ضبط بکنون پہ شما راہ بداں۔ و ناکو باران، ناکو باران من باز اچھا، شمبل توئے؟ وت نل به شمبل بچار چتا نشتہ؟ بلے، ہنو بچار چون کنت؟ ناکو باران من باز کمک کتہ۔ من ناکو بارانی نامای نگی؟ اشی من نام نگی؟ خب، ما ترا مبارک بات گوشیں، تئی وتی کوشست و تلاشاں ہم بوتگاں، تو زحمت کشتہ، محنت کشتہ، اے جاہا سر بوتگے۔ حالا تو اے جاہا سر بوتگے، اشی من بگوش کہ ترا دگہ دلے واہگ و مرادے ہستیں کہ آ پورا بنتیں یا نہ؟ من باز مراد آرزو ہست، باز۔ اپا مرادان ات ہم باز بوتن نگبہ سر؟ ہاں۔ بازینا نام بگر۔ چی ہستن کہ تو پہ وتی واہگ و آرزواں سر ببئے؟ بلے یک چیزے ہست انت، تہ ای بازیں مراد آرزواں یکے ہا کہ اگہ شی پورا مہ بوتیں، یعنی گوشگ را درستی من آرزواں پورا اتن۔ امیدواروں کہ پہ وتی دلے مراد برسے۔ ہمے یکیں چی ہستن بگوشی؟ آ یکین ہم بلے دست ناکو باران انت، دست آئی حیر بی۔ لوٹی چے بگوشی؟ پہ ہمیش دست بستہ سلام دیم دہ پہ ناکو باران۔ انشاءاللہ کہ ناکو باران برنامہ چاریت ہچ مہتل مکن بگوشی۔ اچھا باید من ناکو باران ہمدا بگوشو۔ ہمدا کہ برنامہ چاری۔ بگوشو نی ہمدا۔ اگر ترا گپی ہستیں، ترا چیزی پہ گوشگ ہا، مہتل مکن، ای تو ای دوربین۔ من ود وتی ناکو باران یک گپی ہستیں۔ ہمشی انت کہ ناکو جان من المین جوابی بدہ۔ چه جوابی؟ جواب شی انت کہ من زاناں من باز کمی ہست ناکو جان، بلے تو من پہ وتی کستر پادی و پہ وتی زاماتی بزور۔ ہاں، بزاں تئی اے ہزاریں مراداں تو کہ من تمام انگار کتہ، یکے چہ ایشاں مہمترین ہمشیگیں تو لوٹے کہ ناکو باران زامات بہ، ہاں؟ ہاں واجہ، ہاں۔ شاباش۔ خب، بایدیں ترا بزوری، انشاءاللہ من گوشوں کہ ترا بزوری، تو لائقیں جوانی ء، وشیں ورنائے ہست ء، تئی صدای برنامہ ہاں، تو گزارشگر افتخاری نامانی بوتگ ادا آتکگ ئے۔ خب، پہ اے ہاترا کہ ما تئی مشکل ء حل بکنیں، گوں تو ہمکاری بکنیں، تو یک مہربانی بکن۔ تو وتی ناکو باران ء شمارہ ء اداں بنویس من بدے۔ من ناکو باران جی ہاں۔ شمارہ؟ زنگ جنے؟ تو بگری انشاءاللہ من ہمکاران گوشوں کہ شمارہ بگرن، تئی استودیو وصل کنن۔ تئی گند ء نند ہم تئی برنامہ مہر ہنکین ء کہ زندیں برنامہ ہست ٹہینیں۔ ہمدا گند ء نند؟ انشاءاللہ۔ یا خدا۔ خب، عزیزیں برات و گوہاران، خیریں کارے ما شما انجام دیگیں۔ تئی ہمے برنامہ ہور و ہمراہ بیں، شنبہ روزکار گند و نند ء ٹہینیں۔ من چہ ہمکاران دزبندی کناں تا وہدے کہ اے شمارہ ء بگرنت و تئی برنامہ ء انشاءاللہ وصل بکننت۔ اشی چے کنگ ء؟ ہچی، لوٹی آبرو ترا ببا۔ منی ہیالا اے ساسان ایں۔ ہو، ہو، مہرپت جان، انی درست تئی توار ء اشکناں، جواب بدے نا۔ خب، عزتمند و مہربانیں برات و گوہاراں، برنامہ مہر ہنکین ء گندگ ات۔ ما شمارہ واجہ ناکو باران ء وتی ہمکاران ء دات کہ مہربانی بکنن، ارتباط بگرن گوں ناکو باران، تاکہ یک جوانیں کارے ما شما تئی ہمے برنامہ ء انجام بدیں و یک گند ء نندے بکنیں۔ بلے تا وہدا کہ ارتباط برقرار کنگ بیت، من اشی بگوشاں کہ پیران زمانہ وش گوشتگ کہ سانگ ہما سانگ انت کہ ترو و ناکوئے پوسگ انت، تا زندگ انت جوڑ دنت، مرنت گورے محرم انت۔ ہمکاراں اشارہ کنگ انت کہ ما کوشست کنگیں کہ شمارہ گرگ بیتیں، بوک وارتیں، بلے انشاءاللہ تا آ وہدہ کہ ناکو باران جواب دنت، تئی ہمے برنامہ ء جوابے چہ ناکو باران ء بگیرین و شنبہ ء کار ہم برابر بیتیں۔ بچہ، اے شمبل ء وتی کار کت۔ چطور وتی کار کت؟ بزگی مروارد۔ بچہ، شے ہنی وتی زاماتی الم کن۔ واقعی۔ اڑے ناکو باران ء دگہ پہ تچگ ء جاہے نیست نی۔ اڑے چی بیتا؟ شما کلوکے منا ہوں سرپدی بدے تا۔ ہنی سرپد بڑے گورکوک سرگ۔ اڑے نام گورکوک نہ، رامین ہے۔ چی بلایی شمبل؟ گوں باران ء چی کنگا ایں؟ راست گوشئے۔ ناکو بارانی و آبروی بو بیچارے۔ باقی اڑے شمبل وتت پیش داشت کہ ہوشکی مجگے کلام وے۔ واجہ، شی پوتے بوتا من نزانتا۔ یہ کجا پوتے بوتا؟ یہ بعد شہر بوتا۔ گو میں عبدال چپتالیاں پیجار ہست۔ ناکو باران دگہ جواب بدہ۔ مہپت جان، گوشیا بزور، شر نئے۔ درستاں اشکنگا آں، چارگا آں۔ شر، منا ہلہوپ مکن تو۔ الو؟ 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 سلام علیکم ناکو۔ وعلیکم سلام۔ من ساسان چہ برنامہ مہر ہنکین واجہ۔ بلے واجہ ساسان، شمی برنامہ من گندگاں۔ تی حال وشیں، ملک مردم، چوک موک پہک جوڑاں؟ شکر اللہ ہے۔ اللہ من زانہ کہ می گپ چی انت۔ ہو، چیزو کہ زاناں۔ مروچیگیں مہمان برنامہ یک عزیزیں ورنائے چہ شمئے بازارا، یہ پیم کہ معلوم انت گوہارزاتکیں و واہگ و آرزو داریتیں۔ واہگ و آرزو ایشیگیں کہ تو آئی واہگاں پورا کت کنے بس۔ بلے شمبے منی گوہارزاتکیں، من چوک وتی چوکاں دوستیں۔ زمانہ گوشتگے کہ گوہارزات وتزات۔ شاباش۔ ناکو جان، ہنوں بازینے چہ اے استان مردمان برنامہ ءَ گندگ انت، برنامہ زندہ ایں، شنگ و تالان بیت، اے گپان ہم اشکننت۔ حالا ما اشیگا چہ تو ہمدا جست کنیں کہ بارے تو شمبے ہا پہ وتی کستری و گلامی ءَ قبول کنے، مننے یا نہ؟ واللہ چے بگوشاں؟ شریں، اللہ پہ مرادش بکن۔ شمارا و شمبے ہا مبارک بات گوشاں۔ گڑا مبارک ایں ناکو جان، انشاءاللہ مبارک بیت۔ بچک قبول شمبے، قبول۔ قبول شمبے، قبول۔ دپا بند۔ بابی الو آلو کنے شمبل کسانے ما گلے چنے۔ حالا پیش اشی کہ چہ شما رخصت بکنے، مہربانی بکن، گپی، ہبری، چیز دارے بگوش۔ واللہ چے بگوشاں، تا جاہے کہ من زانوں شمبے مستریں مشکل آئی لوگیں۔ پمیشکا شمبے وشین و لائقیں ورنائے، منا یک لوگے ہستیں کہ پہ شمبے جانا ندرے۔ منی نیمگا آئی سالونکی ٹیکی۔ اللہ ترا عزت بدنت، رخصت کنیں۔ واجہ شمبے، حالا چے لوٹے؟ گندے دو سوب ترا رسید، یک اشی تو سالونک بوتے، دوم ترا ہچ چیز نیست، ترا دوار ہم نیست، ناکو لوگی ہم پہ تی ناما کو، دگہ چے لوٹے؟ واجہ ساسان، من شمی منت وارم۔ سلامت بے۔ چیہ شما گیشین، بلے من آروس بیای و ڈول ساز کنے ما و دو چاپیہ گرے۔ من ہمکاران ہمدا گوشاں، انشاءاللہ فرصت بیتیں یا ہمودا تی آروس۔ شما پہ دعوتم بیای انشاءاللہ۔ اللہ ترا پہ مراد بکنت، پاکیں پروردگار ہما پیم کہ اے جوان پہ مراد کو، تمامیں جوانان پہ مراد بکن، تمامیں جنین چوکان ہم بحت شہ بلند بکنت۔ الہی آمین۔ پہ گوش آمین۔ ببخشید۔ جوڑے ناکو جان، وش زرنگ، جوڑے ڈاڈے، وش سلامت۔ یا اللہ، جوڑے ڈاڈے، وش برابر۔ چطور من ترو؟ زرنگ، جوڑے وشاتے، سلامت باشے۔ چطور جوڑے ڈاڈے؟ من واجان، من واجان، جوڑے ڈاڈے، وش۔ چطور شما بچکاں؟ وش سلامت۔ شوق، شوق، شوق۔ بفرمایید۔ برین، برین، برین۔ شمبل مزار نہ۔ چطور مزار؟ مزار ہم چی گریتا؟ بگوزی، بگوزی، بگوزی۔ چی عرض بتو گریتا؟ بچکاں بگوزی نہ۔ بگوزی۔ یا اللہ، برین۔ من نام پیروز ایں، ٹک و دریں۔ برز و بلندیں شرین و مشہوریں نامے پیروز کہ پیروز آباد، من و آباد تا پیروز آباد۔ بل تو ہنچیں دپ چٹ و دپار پنجیں زہر آمدی کہ تی مر من دنیا را در نکپی۔ بچہ، اگہ تو چی شوقی مردی تے، تو وت شمبل پہ نرفتے اودا صدا سیما ہم یکو زاہدان۔ ترا منی گفتار ترا شک ہے؟ کلاد ما آباد تا پیروز آباد۔ اوہو۔ شمبو جان، ما پہ مہلوک آتکگتیں تئی ودکا گندکا، تئی دیدارا۔ تو یا تروشتکے نبو بکشے، اینچو تروشتک شاہی ہا۔ من نزانت کہ من سنگت و پارٹی چو من پہ عزت و شرف کناں۔ من ای کار کتگ، بلے یک چیزی و گشوں۔ مروچی بانداتیں وت تیار کنی پہ من آروس بٹانی ورگ۔ شمبل جان، ما ہمے روچ ودارا کشگا بیتیں، کدی تی سیر بی ما ہڈک مڈکے بجائیں۔ اچھا نہ چلیس جان۔ راستی شمبل، ترا من ہنچو سم بہینوں، تئی جان من وت شودوں۔ چی؟ تو گوشتہ زن ما چوٹیں؟ ای شمبل سنگتاں چوٹاں کہ تو شمبل بشودے؟ بچاری بچکاں، این شپی من مات شان رواں، من پردا چہ برند۔ نو من شان شما پہکان ٹیٹ وت آمادہ کنی۔ اخ من نادر، کورگاں رئیں؟ چونیں جست کن، تو نزان شاہی کیر لوٹتا۔ ابو لوڑے، او چہ کسرکندی لوٹتا ڈولی۔ دو چاپیان تو منی بچا۔ یک من بچکان ناچی دو چاپی والان گوشم بیاین۔ پدا ہاں، اشمی پیشگاہ کنے، من بچکان گوشم چو سپاہ و سلہ و چو بسینگارنتی۔ وڑے تئی سیرے ما مکنے۔ آروس ماشینان ای بچکان پہمن و آمادہ کنو۔ دار، دار تئی منی سر آیاں۔ ہمینچو بار بی، او اصلاً ما یک کہیر بونڈے تک تہنا وا بڈ کنوں دا ترا تی چوک تی نماسگان سیرا ہوں باز بی بی۔ کندی واجہ کار من طنز کن۔ بچکاں، من شمی باز منت وارم۔ پارٹیاں! شمبل سیرے شما بہ ملے، وش ملے۔ شما بہ ملے، وش ملے۔ بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک۔ بہ ملے ما ندر بیاں، بہ ملے ما شنک بیاں۔ من واجہ، دگہ منی گد و پوچ چو برابر پاکو؟ ہاں، من چو۔ گد پوچ 2 سال انت من ہمے پوچان دوچگ ایر کنگ آیاں۔ شمبل، بیچارگیں باران ات شریں جاہگے۔ ایرگی مو شمبلا، جندی جوانیں زہگے بوتہ۔ نہ منی گوہار، زانہ من گوشوں کہ شما و بچارے۔ چوشیں ہزمگر و ہنرمندیں بچک کئے رسی؟ نو قدر نزانہ مردماں۔ من مت من گداں پہ کاکا شمبل آروساں برابر انت۔ ہاں ندرو۔ واہ، اڑے ناکو شمبل۔ نی کدی گتی سیر؟ من مات، گد پوچان چونکاں شما پہ گپان جتہ گوں ناکو باران؟ نہ من چو آ و نگوشیت، ما شما بگوشیں دگہ۔ اوہو، نون جلدی بگوشیں نن دگہ۔ اڑے شمبل دل بدار۔ سالونک دل بدار مبو، باندا من و من مات رنگ ور ناکو باران درستیں گپان جنے۔ شاہی، من ما بچار ربطی باران بگوشے پہ یک جاہی چہ الکاپین جاہی برابر بکن کہ درو مردم بیاین جاہش ببیتیں۔ الم بزان ناکو باران شریں جاہی گندیت پیم کنت، آمادہ کنت۔ شر۔ وا، نو تی دپ بندگ نبی وا۔ تو چی گوشتہ؟ من پچی بندگ بی؟ من سیریں۔ گڑا چپ سینی نا۔ وا، اڑے۔ منزلا، جاہے رواں، جاہے رواں، جاہے کپاں، جاہے کپاں، سر سر جناں، سر سر جناں، پہ منزلا، پہ منزلا، جاہے رواں، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچے آریں زندگی ہستیں منا ساہے رواں۔ چار روچے آریں زندگی ہستیں منا ساہے رواں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر۔